أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حكم العام المخصوص. مانا بۇ مەخسۇس، يەنى خاس قىلىنغان ئامنىڭكى ھۆكمىنىڭ ئۈستىدىكى باب بۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يۇقىرىدا ئامنىڭكى ئۈستىدە، يەنى ئام بولغان لەپزىنىڭكى ئۈستىدە توختالغانتۇق. يەنى ئام بولغان لەپزىنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە، ھەدىس رەسۇلۇللادا ئىككى خىل بولىدۇ دېدۇق. بىرسى بىر ئامكى، ئۇنىڭكى تەھتىدىكى ئەفرادلارنى ھېچقانداق بىر باشقا بىر دەلىلنىڭ ئۆزى ئۇنى خاسقا ئايلاندۇرماي، ئاشۇ ئامنى ئام پېتىم بويىچە كەلگەن بولسا، بۇنىڭغا قانداق ئەمەل قىلىمىز؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭ ئۈستىدە توختالغان بولدۇق. ئۇنىڭغا ئەمەل قىلىش نېمە ئۇ؟ مانا ۋاجىپ دەپ، مانا ئالدىنقى دەرسىمىزدە بىر قانچە نېمە كەلدى ئۇ؟ مانا ئايەتلەرنى كەلتۈردى. ئۇسۇل شاشىنىڭكى ساھىبى بولغان ئادەم. ھازىر ئەمدى ئامنىڭكى ئىككىنچىسى بار. ئۇ ئىككىنچىسى قاۋۇ؟ بىر ئام باركى، ئۇ ئامنىڭكى ئۆزى، يەنى ئام بىر لەپزى باركى، ئۇ ئامنىڭكى لەپزىسىنىڭكى ئۆزى ئۆز ئىچىگە ئالغان بىر نەچچە ئەجزا ئەپرادلار بار. يەنى پەردلەر بار. يەنى جۈزئىيلەر بار. بۇ پارچىلارنىڭكى ئۆزىنى، ئەسلى شۇ ئامنىڭكى لەپزى ھەممىسى ئۆز ئىچىگە ئالىدۇ. لېكىن يەنە بىر يەردە باشقا بىر دەلىل كېلىپ، ئۇ يەردىكى ھېلىقى ئامنىڭكى ئىچىدىكى ئالغان ئاشۇ پارچىلارنىڭكى ھەممىسىنى ئەمەس، ئۇنىڭكى بەزى بىر قىسمىنى ئۇنى چىقىرىۋالىدۇ. ئۇنى چىقىرىپ، بۇ بەزى قىسىمنىڭكى ئۆزى بۇ ئامىغا بېرىلگەن ھۆكۈمنىڭ ئىچىگە كىرمەيدۇ. بۇنى ئۇنىدىن چىقىرىۋالىمىز دەيدىغان مۇشۇنداق بىر دەلىل كېلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنداق بىر ئام، يەنى خاسلاشتۇرۇلغان بۇنداق بىر ئام بولغان بولسا، مانا بۇ ئامغا بىز قانداق ھۆكۈم قىلىمىز؟ مەسىلەن، بىز ئاۋۇيەردە ياقى سەھىھ بۇخارىنى ئوقۇدۇق. ئوقۇغان ۋاقتىمىزدا ئەنە كاپپارەت ۋە ھاكازا مەنىنى توختاتتۇق. كاپپارەت دېگەن بىر ئامتى. ئاندىن كېيىن بۇ ئام كاپپارەت، يەنى شۇ نامازنىڭ ئۆزى كاپپارەت قىلدى دەپ، ئۇ چاغدا گۇناھنىڭ ھەممىنى دېگەن شۇ ئۆز ئىچىگە ئالدى. لېكىن ئەمدى باشقا بىر ئايەت ۋە ھەدىسنىڭكى سەۋەبىدىن، بۇ يەردىكى كاپپارەت، يەنى گۇناھنى كاپپارەت قىلىدۇ دېگەن گەپ، گۇناھى سەغىر دەپ ئۇ كاپپارەتنىڭ ئايەتتىكى مەنىنىڭ ئۆزىنى نېمە قىلدۇق؟ ئۇ يەردە خاسلاشتۇردۇق. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا كاپپارەتكە ئەمەل بەرسەك، مەسىلەن، ئۇ قانداق ئەمەل بېرىمىز؟ ئوشۇ مىسال يوق، ئەمما بۇ مىسال كۆرسەتتۇق، مانا مۇشۇ. دېسە، بىز ھازىر ھەم مۇشۇنىڭغا نېمە قىلدۇق؟ كەلدۇق. شۇڭا قۇرئان ۋە ھەدىسنى، بىز ھازىر ھەم ھەدىسنى ئوقۇۋاتقان بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسنى مەنە ئېيتىش ۋە چۈشىنىشتە، مانا مۇشۇ ئۇسۇل پىقھىنىڭكى، مانا مۇشۇ نېمىسى بار، مانا پەن بار، بىز مۇشۇنى توغرا بىر شەكىلدە چۈشىنىلى ۋە ئۇقىلى دەپ، شۇڭا مۇشۇنى نېمە قىلىۋاتىمىز؟ ئوقۇۋاتىمىز. مانا مۇشۇنى ئوقۇغان بولساق، ئاندىن كېيىن قۇرئان ۋە ھەدىسكە ھۆكۈم قىلىپ، مەنە ئېيتىپ، قىلىشنى ئۇقالايمىز. بولمىسىچۇ؟ بولمىسا نېمە بولىدۇ؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇشۇنداق، ھەر قانچە بىر گۇناھ قىلىۋاتساڭ، گۇناھقا كىرىپ، ئوغرىلاپ، ھەققىنى يېيىپ، بۇلاپ، تالاپ، ئاشۇنداق قىلساڭمۇ، شۇ چاغ ناماز ئوقۇپ قويساڭ، كاپپارەت قىلدى دېدى. بۇنى بىلدۈردى زادى. بۇنى ئۇلار ئاندىن كېيىن ئادەملەر ھەممىسى مۇشۇنداق چۈشەنچىدە بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، قالغان ئىشلار قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ قانداق بولىدۇ ئۇنداق بولسا؟ ئۇنداق بولسا قالغان ئايەتلەر بار، قالغان ھەدىسلەر بار. بىز ئۇنى قانداق ھۆكۈم قىلىمىز؟ ئۇنىڭدىن باشقا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر ھەدىسى بار. يەنى ئۇنىڭ باشقىچە ھەدىسى بارغۇ. مانا، مېنى ئاللا تائالا مۇشرىكلەر بىلەن ئۇرۇش قىلىشقا بۇيرۇدى دېدى. يەنى ئادەملەرگە دېدى. ئادەم دېگەن كىم؟ پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارنىڭ ھەممىسى ئەرەبچىدە ئەنناس دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز ئۇ يەردە نېمە دېدۇق؟ ئۇ يەردىكى ئەنناستىن بولغان مۇراد پۈتۈن ئىنسانلارنىڭكى ھەممىسى ئەمەس. ئۇ ئەرەب يېرىم ئارىلىدا تۇرۇۋاتقان مۇشرىكلەر مۇراد. شۇنىڭ بىلەن بىر زاماندا، مانا، يەھۇدىي ياكى ناسارا بولۇپ قالسۇن، بۇمۇچۇ مۇراد بولىدۇ، يا يەھۇدىي چىقىپ كېتىدۇ ياكى نېمە قىلىدۇ. چۈنكى ئۇنى چىقىپ كېتىش، ئۇ باشقىلار ئەمەس دېگەننىڭ ئۆزىدىن قۇرئاندىكى بولغان ئايەت ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا نېمىلىرى بار، ھەدىسى بار. مانا مۇشۇنداق مەنىچۇ ئېيتىمىز. ئاندىكى ئېيتساق، ئۇنىڭدىكى قۇرئانى كەرىمنىڭكى، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرى بىر-بىرسىگە نېمە كەلمەيدۇ؟ زىت كەلمەيدۇ. بۇ زىت كەلمەي، قۇرئان ۋە ھەدىس ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر-بىرسىگە ھەم زىت ئەمەس، ھەم ئەينى زاماننىڭ ئۆزىدە بىزنىڭكى ئەقلىمىزگىمۇ ھەم نېمە ئەمەس، ئۇ زىتچۇ ئەمەس. بۇ پەقەت ئۇقماسلىقتىن كېلىپ چىققان نېمە بار، ئۇ يەردە زىددىيەت بار. ئۇ جاھىللىق، بىلمەسلىكتىن. ئەمما بىر ئامكى خاس قىلىندى، بۇ ئامدىن بەزى خاس قىلىنىپتۇ. مەسىلەن، ئاۋەتتىن، ئوقۇغىنىمىزدەك كاپپارەت، يەنى گۇناھنى كاپپارەت قىلىدۇ دېدۇق. شۇ گۇناھنى كاپپارەت قىلىدۇ دېگەن گۇناھنىڭكى بىر ئام بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدا خاس قىلدۇقكى نېمىنى؟ مەسىلەن، نېمىنى خاس قىلدۇق؟ يەنى گۇناھى سېغىرنى. گۇناھى سېغىرى بولغان بولسا، بۇنى كاپپارەت قىلدى دەپ، گۇناھ كەبىرە ئىچىگە كىرگۈزمىدۇق. بۇ خاسقا ئايلىنىپ كەتتى. ئۇنداق بولسا، پەس ئۇنىڭكى ھۆكمى شۇدۇركى، جەزمەن شەن ۋاجىپ بولىدۇ ئەمەل قىلىش. شۇ قالغان ئاشنىڭغا، قالغان، يەنى قېپ قالغان ئامغا، مانا نېمىدە قېپ قالغانلىقىدا، مانا نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمەل قىلىش ۋاجىپ بولىدۇ. ئېھتىمال كەلتۈرۈش بىلەن. يەنى ئانىغا ئەمەل قىلىمىز. ئانىدىن ھېلىقى، گۇناھ سېغىرنى، ئۆزىنى پالان-پالان گۇناھ، ئۇنى چىقىرىۋاتىمىز دېگەندىكىن شۇنى چىقىرىۋاتىشىنى باشقا. يەنە ئاشۇ چىقىرىۋاتىدۇ، گۇناھ سېغىردىن باشقا دېگەنگە يەنە باشقا گۇناھقا نېمىسى بار دەيمىز، ئۇ چاغدا ئېھتىمالىچۇ بار. يەنى چىقىرىۋېتىش ئېھتىمالى بار دەيمىز. ئەمدى ئېنىق يەردىكى شەرئىي دەلىلدە ئېنىق بولمىغاندىكىن، يەنى بار ئەمدى چىقىرىۋاتىدۇ، گۇناھ كەبىرىنىڭكى قىلسا ئۇ چاغ تۆۋە قىلمىسا بولمايدۇ دېگەن ئايەت. ئەمدى بىر ئادەم دەپتۇ، مەسىلەن، ئۇقتۇل مۇشرىكىن دەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشرىك ئۆلتۈرۈڭلار دېگەن مۇشرىك نېمە؟ ئام. ئام بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشرىك بولغان ھەممىنى نېمە قىلىڭلار؟ ئۆلتۈرۈڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ. ۋەلا تەقتۇلۇ زىممىيين. لېكىن ئۆلتۈرمەڭلار زىممىينى دەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشرىكنىڭ ئىچىدە مانا ئىسلام دىنىنىڭكى ئېتىقادى بويىچە ئېتىقاد قىلمىغان، مانا ئاشۇنىڭكى ھەممە نېمە دەيدۇ؟ مۇشرىك دەيدۇ. شۇنىڭ ئىچىدىن مەيلى ئۆزىنىڭكى دۆلەت ئىسلام، كاپىر دۆلەت پۇقراسى بولسۇن ياكى ئىسلامىي دۆلەتنىڭكى پۇقراسى بولۇپ ياشىسۇن. مانا ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز نېمە دەيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مىسال كۆرسىتىپ، يەنى مۇشرىكنى ئۆلتۈرۈڭلار دېگەن، يەنى ئايەتتە زىممىينى ئۆلتۈرمەڭلار دېگەن گەپ، يەنى ئىسلامىي دۆلەتنىڭكى پۇقراسى بولغان كاپىر، مۇشرىك بولسا، ئۇنى ئۆلتۈرمەڭ دەپ، مۇشۇنىڭ ئىچىدىن چىقىرىۋالدۇق. چىقىرىۋالغان ئۆزىدە قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ قېپ قالغان بولغان، ئاش قالغان مۇشرىك ۋە زىممىيدىن باشقا ئۇنىڭغا ئەمەل قىلىشىمىز نېمە بولغان بولىدۇ؟ ۋاجىپچۇ بولغان بولىدۇ. قاچانكى بىر دەلىل، يەنى قېپ قالغىنىنى، يەنى قېپ قالغىنى قالغان، يەنى ئاشۇ زىممىي بولمىغان كاپىرلار. ئاش قېپ قالغىنى بار، يەنە تەخسىس قىلىشقا بىر دەلىل قوپۇپتۇ. يەنى بىر دەلىل قوپۇپتۇ، يەنە بىر يەردە بىر دەلىل ئەكېپتۇ. يا ھەدىس ياكى ئايەتتىن. دۇرۇس بولىدۇ. يەنە شۇ خاس بولغان ئامنىڭكى ئۆزىنى خاس قىلىش، يەنى خەبەر ۋاھىد بىلەن. ئەمدى، ئانى ئەمدى، قۇرئاننىڭكى ئايەتلىرىدىكى ھۆكمىنىڭكى ئۆزىنى ئۇنى خاسلاشتۇرۇشتا يەنە بىر ئايەت خاسلاشتۇرىدۇ. ئۆزى ئوخشايدىغان ئايەت. ئەمما ئۇنىڭدا تۆۋەن نەرسە خاسلاشتۇرالمايدۇ. يەنە بىر ئايەت خاسلاشتۇرغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ خاسلاشتۇردىما، بىر قاتار خاس بولۇپ كەتتى ئەمدى. ئامنىڭ ئۆزى ئاجىزلاپ كەتتى. ئاجىزلاپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭغا قارىتا يەنە بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان بىر ھەدىس بار. ياكى ئەقىل تەپەككۇر قىلىش ئارقىلىق بۇنىڭغا ئۇ قالغاننى كىرگۈزسەك، ئۇ چاغ زىت. ئۇنداق بولسا، ئۇنىڭ ئىچىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەسىلەن، زىممىي ۋە ئۇنىڭدىن باشقا قاۋۇم، مەن ئەھلى كىتاب ياكى ناسارا دەيدۇ. مەن مۇشۇنى قىلغان بولسا، ئاشۇ ئۇ چاغدا، ئۆلتۈرۈڭلار دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، نېمىنى چىقىرىۋالىمىز؟ يەنە يەھۇدىي ناسارالارنىچۇ چىقىرىپچۇ قىلىۋالىمىز. بۇنىڭغا نېمە بار؟ ھەدىس كېلىپ قالغان بولسا، شۇنداقچۇ قىلىمىز. ھەم ئەقلىمىزغا يەنە ئاشۇنى چىقىرىۋېلىش مۇھىمتى دەپ شۇنى تەقەززا قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا يەنە ئۇنى چىقىرىۋېلىشقىچۇ بولىدۇ. چۈنكى يەنە بىر ئايەت كىرىپ، ئۇنىڭكى ئومۇم نېمىسىنى ئاجىزلاشتۇرۇپ، ئۇنى قىلىۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭدا تۆۋەن بولغان بىر دەلىل كېلىپ قالغان ۋاقتىدا شۇ دەلىل بىلەن ئۇنى، يەنى قالغاننى شۇ، قالغان ئاشۇ ھەدىس ياكى قىياس نېمىگە ئاساسەن شۇنى خاسلاشتۇرۇۋاتساق، بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن كېلىپ قالغان ئۈچتىن بىر. يەنى ئاش ئام بولغان، لەپزىي بولغان، مانا ئۈچتىن بىر. يەنى ئۈچتىن، سالاس. يەنى شۇ كېلىپ قالغان ئۈچ. يەنى ئۈچ پارچە. يەنى ئۈچ تال جۈزئى. ئۇ چاغدا ئامنىكى ئەڭ تۆۋىنى قانچە؟ ئۈچ. ئۇنىڭكى جىقىچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن ئۈچ دانە پەرد كەلگۈچىلىك، ئۇنىچۇ قالغان دەلىل كېلىۋەرسە، ئەقىل كېلىۋەرسە، ئۇنى ئىشلىتىپ، ئۇنى شۇ چىقىرىپ، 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 ئۈچ دانە پارچىسى كەلگۈچە ئۇنى چىقىرىشقىچۇ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىنچۇ بولمايدۇ. نېمىشقا؟ ئۇنىڭدىن كېيىن قىلىپ قالساق، ئۇ چاغدا ئام بولماي، خاس بولۇپ قالىدۇ. بۇ نېمە ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. بۇنىڭدىن كېيىن دۇرۇس بولمايدۇ، ئاندىن كېيىن بۇ خاسنى، بۇ ئامنى خاسلاشتۇرۇش نېمە؟ ئۈچ پارچە قىلىپ قالغاندىن كېيىنمۇ بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى خاسلاشتۇرۇش دۇرۇس ئەمەس. ئانداق بولغاندىكىن ئەمەل قىلىش ۋاجىپ بولىدۇ. شۇ ئۈچ دانە ئەمەل قىلىش نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپچۇ بولغان بولىدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى، وإنما جاز ذلك. ۋە گەپ شۇ، شۇ ئەمەستۇر، دۇرۇس بولىدۇ بۇ ئىش. يەنى بۇ ئىش نېمىشقا ئۇنداق دۇرۇس بولىدۇ؟ نېمىشقا؟ بەزى بىر دەلىل، يەنى قەۋىي دەلىل بولغان، يەنە بىر قەتئىي ھۆكۈمنى بىلدۈرىدىغان دەلىلنى ئۆزى ئۇنى خاسلاشتۇرۇۋاتقاندىن، ئۇنىڭدىن كېيىن خەبەر ۋاھىد ياكى قىياس ياكى يەنە بىر دەلىل كېلىپ قاپتۇ. مۇشۇنداق ئۈچ پەردە كەلگۈچە بۇنداق خاسلاشتۇرۇشقا بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن بولمايدۇ. نېمە ئۈچۈن بۇ ئىش بۇنداق بولىدۇ دېسە، چۈنكى مۇخەسسىس كى چىقاردى ئۇ مۇخەسسىس بەزى جۈملىدىن. مەسىلەن، ئام بولغان، ھېلىقى ئام بولغان لەپزنىڭ ئىچىدىن بەزى بىر جۈزئىنى نېمە قىلىۋاتتى؟ چىقىرىۋاتتى. مەسىلەن، نېمە ئۇ؟ زىممى. زىممى دېگەن، مۇشۇنى بەزى چىقىرىۋاتتى. چىقىرىۋاتقاندىن كېيىن، ئەگەر چىقارسا، مانا بۇ مۇخەسسىس بەزى مەجھۇلنى. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە زىممى بولغان چىقىرىۋاتقان زىممى قاۋۇ. ئۇنى ئۇققىلى بولمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنداق مەجھۇل، يەنى ئۇنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلگىلى بولمىغان ئاشۇنداق نەرسە چىقىرىۋاتقاندىن كېيىن سابىت بولىدۇ ئېھتىمال. سابىت بولدى ئېھتىمالكىن، ئاشۇ ئۆلتۈرۈڭلار دېگەن ئاشۇ ئېھتىمالنىڭ ھۆكمى ھەر پەرد مۇئەييەندە. يەنى ھەر پەرد مۇئەييەن نېمە؟ مانا مۇشرىك دېگەن ئەمىتاخۇن، سامىتاخۇن، پۇلاخۇن، پۇكان ھەممىسىگە نېمىسى بار؟ ئېھتىمالىچۇ بار. ئۆلتۈرۈڭلار دېگەن گەپ. شۇنىڭ بىلەن دۇرۇس بولىدۇ، ئاندىن كېيىن، شۇكى دۇرۇس بولىدۇ، شۇكى بولغان ئۇ قېپ قالغۇچى بولغان ئامنىڭكى ھۆكمىنىڭكى تەھتىدە. ھەر بىرسىگە، ھەر بىرسىنى ئۆز ئىچىگە ئالغاندىكى مۇخەسسىسنىڭكى سەۋەبىدىن، ئۇنداق بولغاندىكىن ئۇ ئامنىڭكى ھۆكمىنىڭكى تەھتىدە ھېلىقى پەردنىڭ قېلىشقا نېمىسى بار؟ ئېھتىمالىچۇ بار. ۋە دۇرۇس بولۇشۇندىكى ئاندىكى داخىل بولغان بۇ خۇسۇسنىڭكى دەلىلىنىڭ تەھتىگە. يەنى ھازىر مانا چىقىرىۋاتتۇق زىممى دېگەن. مانا ئا كىرىپ، مايا كىردى، ما زىممىنىڭ تەھتىگە بۇنى كىرىش نېمىسى بار؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ئۈچۈن، دۇرۇس بولغان گەپ. ئانداق بولغاندىكىن ئىككى تەرەپ مۇئەييەننىڭكى ھەققىدە نېمە بولدى؟ ئۇ باراۋەر بولدى. يەنى مۇئەييەن تەيىن قىلىپ، سەمىتاخۇن، پالاناخۇن، پۇكۇناخۇن، ياغىچاخۇن دەپ ئۇ چاغنى قىلىشتا قاچانكى دەلىل، مانا بۇ ئۇنى مۇئەييەن قىلىشى ئىككىلا تەرەپ، مەسىلەن، ئامنىڭ ھۆكمى ئىچىگە كىرەمدۇ ياكى خاسنىڭ ھۆكمى ئىچىگە كىرەمدۇ دېگەنلىكنىڭ ئۆزىدە بۇ يەردە ئىككىلا تەرەپ ئوخشاش بولغاندىكىن، ئەمدى نېمە دېگەن گەپ ئەمدى؟ قاچانكى قوپسا دەلىلى شەرئىي، شۇنىڭغا جەزمەن ئۇ قېپ قالغان نەرسە دەلىل خۇسۇسنىڭ ئىچىگە كىرگەننىڭكى جۈملىسىدىن. يەنى زىممىنىڭ ئىچىگە دەيلى، مەسىلەن، شۇنىڭ قاتارىدا ما ئەمىتاخۇن، زامىتاخۇن دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى خاس قىلغان تەرىپىچۇ تەيىن تاپىدۇ. ئۇ چاغدا خاس تەرەپ تېپىپ، ئۇ چاغدا زەيدىن ئاخۇن، ئەمىن ئاخۇن دېگەن، زىممىنىڭ قاتارىغا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كىرىدۇ. ۋە ئەگەر بولسا مۇخەسسىس چىقارغان بولسا، بىز بەزى مەلۇمنى، يەنى ئاشۇ يەردە 11، ئومۇم بىر لەپزىنى ئەكىپ ھۆكۈم قىپتۇق. مۇنداق قىلىڭلار دەپ. ئۇنىڭ ئىچىدىن ئاندىن كېيىن شۇنىڭدىن مۇئەييەن، مەن پالانى پۇكۇن دەپ ئۇنىڭدىن مۇئەييەن بىر مەخسۇسنى چىقىرىۋېتىپتۇق. چىقىرىۋاتساق جۈملىنىڭ ئىچىدە دۇرۇس بولۇشى بولغاي. بۇ مەلۇم بولغاي ئىللىتى مەۋجۇتلا مۇشۇ پەردە مۇئەييەندە. يەنى ما ئىشنى قىلىڭلار دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇنىڭ ئۈچۈن ئەمىتاخۇن، سامىتاخۇننىڭكى ئۆزىنى مۇئەييەن نېمە قىلىۋېتىپتۇق ئۇ چاغنىڭ ئۆزىدە. مانا باشقا بىر دەلىل بىلەن ئۇنى چىقىرىۋېتىپتۇق پەرزەن. چىقىرىۋاتقاندىن كېيىن جەزمەن بۇ مۇئەييەن پەردنى ئومۇمنىڭ ئىچىدىن چىقىرىۋەتسە، جەزمەن مانا تېپىلغان بىر ئىللەت بار. سەۋەب بار. نېمە ئۈچۈن بۇنى مانا ئىچىدىن چىقىرىۋاتقانلىرى ھازىر جىق بار مەسىلەن. مانا مۇنداق قىلسا بولمامدۇ، نېمە ئۈچۈن ما ئادەم مۇنداق، ئانداق دەيدىغان ئىش. ئانداق بولغان بولغاندىن كېيىن، قاچانكى بولسا دەلىلى شەرئىي شۇ ئىللەتنىڭكى بار ئىكەنلىكى مۇشۇ پەرد مۇئەييەندىن باشقا. مەن پەرد مۇئەييەندە مانا چىقىرىۋېتىپكەن، بۇنىڭ بىر ئىللەت باركەن. بۇ ئىللەتنىڭكى ئۆزى ئانا چىقىرىۋاتتۇق. ئەمدى بۇ پەرد مۇئەييەندىكى بۇ ئىللەت سەۋەب. يەنە باشقا بىر پەرد باركەن. پەردتە ئاشۇنداق، بىر دەلىل ئاشۇنداق تېپىلغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە مانىمۇ ئەمدى شۇ تەخسىس قىلىپ مانىڭ ئىچىدىمۇ، يەنى، پالاناخۇن، پۇكۇناخۇن دېگەن گەپنى ئۆزى مانىڭ ئىچىدىن چىقىرىۋېتىشكە نېمە قىلىدۇ، شۇ چاغدا تەرجىھ تاپىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەمەل قىلىش، ئەمەل قىلىنىدۇ بۇنىڭغا ئېھتىمالنىڭ ۋۇجۇدى بىلەن. يەنى مانىڭ ئەمەل قىلىمىز، ما ئامنىڭكى ھۆكمى، يەنى مانىڭ ئىچىدە ئېھتىمال كەلتۈرۈپ قېلىشى مۇمكىن دەپ، مانا مۇشتاقچۇ قىلىمىز دەپ نېمە قىلىدۇ بۇنىڭدا، دەيدۇ. ئەمدى بۇ مۇئەييەن بۇنىڭغا مىسال كەلتۈرمىدى. چۈنكى مۇئەييەن مىسال كەلتۈرمەسلىكى ھەممە ئادەمگە ئاشكارا بىر ئېنىق بولغان بىر گەپ بولغاندىكىن، بۇ چۈشىنىشلىك، چۈشىنىشلىك بولغاندىكىن بۇنىڭغا قارىتا نېمە قىلمىدى؟ مىسال ئۈچۈن كەلتۈرمىدى. مەسىلەن، ھەدىسنى ئوقۇدۇق، مۇشرىكنى توختاتتۇق، گۇناھ، مەسىلەن، كاپپارەت مەسىلىسىنى گۇناھى دېدۇق، گۇناھنىڭ ھەممىسى ئەمەس، خاسسىسى دېدۇق. ۋە ئۇنىڭدىن باشقا جىق ھەدىسلارنى چۈشەنگەن ۋاقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس مانداق دېگەن، بۇنىڭ مانداق دېگەن، ئانىڭ دېگەن، بۇ مايە مانداق دېگەنلىكى ئۆزى مانا مۇشۇ. شۇنىڭدەك قۇرئانى كەرىمدە ئەنە ئاشۇنداق بىر يەردە ھۆكۈم كەلگەن بولسا، مانداق قىلىڭلار دېگەن بولسا، ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئالاقىدار بولغان باشقا بىر ھۆكۈم بارمۇ يوقمۇ؟ باشقا بىر ئايەت بارمۇ يوقمۇ؟ ئۇنىڭغا نېمە قىلىمىز؟ سېلىشتۇرىمىز. ئۇنى ئىزدەيمىز، ئۇنى تاپىمىز، تەتقىق قىلىمىز. ئاندىن كېيىن سېلىشتۇرۇپ، ئاندىن كېيىن مانىڭ بىلەن ھۆكۈم ئىككىسى ئوخشايدۇ. ئەمما ئوخشىغان بىلەن بۇنىڭكى ئام، ما لەپزى ئام، ما دېگەن خاس. ئۇنداق بولغاندا مانىڭكى ھۆكمى مانىڭ ئىچىدىن چىقىرىۋالىمىز. چىقىرغان ئانىڭ ھۆكمى مانىڭ بارمايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا شۇڭا ئۇسۇل، يەنى بۇ ھېلىقى تەپسىر ۋە ھەدىسنى بىلگەن ئادەمنىڭكى ئۆزى جەزمەن نېمىنى بىلىش كېرەك دەيدۇ؟ ئۇسۇلى تەپسىر ۋە ئۇسۇلى ھەدىسنىچۇ بىلىش، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇسۇل پىقىنىچۇ نېمە قىلىش كېرەك؟ بىلىش كېرەك دەيدۇ. مانا مۇشۇ پەننى بىلمىگەنلىكى ئۈچۈن، شۇ قۇرئانى كەرىمدە مۇشۇ باركەن دەپ ھەممىسى بىراقلا ھۆكۈم قىلىپ، يا ھەدىس رەسۇلۇللادا مۇشۇنداق دېدى دەپ، ئۇنىڭكى يەنە بىر ھەدىسى نېمە دەيدۇ، قانداق دەۋاتىدۇ، بۇ ئاممۇ، لەپزىيمۇ، مۇتلەقمۇ، مۇقەييەتمۇ، مۇشتەرەكمۇ؟ مانا بۇ نەگە قاراتقان پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خاسمۇ ياكى ما ئادەمگە دېدىمۇ يا نېمە دەپ بۇنى ئۇقماستىنلا، ئاپىرىپلا ئاندىكى بۇ ئادەمنىڭ ھەممىسى بۇ يېيىپ ئۇنىڭغا سەنمۇ شۇنداق دەپ ئاشۇنداق ھۆكۈم قىلغانلىقتىن، ئاندىكى مۇشۇنداق قالايمىقانلىقچۇ چىقىۋاتىدۇ. بۇ بىر نېمىلىك ئۇ؟ جاھىللىق. بىر ئادەمنىڭ ئۆزى ئەرەب تىلىنى بۇنداق تەرجىمىسى ئوقۇپ قويغانلىقى بىلەن، بۇ ئادەمنىڭكى ئۆزى، مەن ئازراق بولسا بىر ئىلىمنى بىر يەردە ئوقۇپ قويغانلىقى بىلەن بۇنداق بىر دەرىجىگە نېمە قىلمايدۇ، يەتمەيدۇ. مانا بۇ دەرىجىنىڭ ئۆزى نېمە؟ مۇجتەھىد، يەنى كاتتا بىر ئالىم بولۇشنىڭكى ھېسابىچۇ بۇ بولىدۇ ئەمدى. يەنى كاتتا ئالىمكەن، مۇجتەھىدكەن، پىشىپ يېتىلگەنكەن دەيمىز بىز ئۇيغۇر تىلىدا. مۇنداق بولىدىغان گەپ. يەنى تەرجىماننىڭ ئۆزى بۇ ئىشنىچۇ قىلالمايدۇ. مانا ھازىرقى، مانا ئوقۇۋاتقان ۋە ھاكازا، ئوقۇغان كىشىلەرنىڭ كۆپىنچىسى مۇشۇ شەكىلدە بولغاندىكىن، ھەر ئادەم ئۆزى كاللىسى كەلگەن دەپ ئۇمۇ ئايەتنى سۆزلىگەن، بۇمۇ ھەدىسنى سۆزلىگەن، بۇمۇ ھەدىسنى سۆزلىگەن، ئۇمۇ ئايەتنى سۆزلىگەن. مانا مۇشۇنداق قارىسا، جامائەتنىڭ ئۆزى، خەلق ئاممىسىنىڭ ئۆزى بۇ يەردە، ئۇچان ئۆزىدە كاللىسى قېيىپ، تېڭىرقاپ، مانا قانداق قىلامىزكى، بىز ئۇنداق دېگەن شۇ شەرئىينىڭكى، مانا نېمىسى نېمە دەيدۇ؟ شەرئىينىڭكى، شەرىئەتنىڭكى ھۆكمى، مانا شەرىئەتنىڭ 72 پۇتى بار دەيدىغان، مانا زەھەرخەندىلىكتىن ئىبارەت بولغان مۇشۇنداق گەپنىڭكى ئۆزى بىزنىڭكى ئۇيغۇرنىڭكى ئىچىدە نېمە؟ تاقاقلىق. مانا بۇنى نېمە دەيدۇ؟ ما بىر يەرگە بارساڭ، ما مانداق دەيدۇ، ئۇ ئۇنداق دەيدۇ، بۇ بۇنداق دەيدۇ دەپ. مانا مۇشۇ سەۋەب ئاشۇ ئىنسانلارنىڭكى ئىسلام دىنىغا بولغان چۈشەنچىنىڭكى ئاشۇنداق ھالەتكە كېلىشتىكى سەۋەبى نېمىدە بولۇپ قالدى؟ مانا مۇشۇنداق ئىسلام دىنىمىزنىڭكى، مانا مۇشۇ تەرەپتە بولغان ئىلىمنىڭكى، ئاشۇ مەن ئالىم، مەن بىر نەرسە ئوقۇدۇم، بىلدىم، ئوقۇۋاتىمەن، ئوقۇيمەن دېگەن ئادەم بولمىغانلىقتىن بولدى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەملەر ئىسلام دىنىمىزنى نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ نەپرەتلىنىدۇ. نەپرەتلىنىپ، مانا ئۇنى سەت كۆرىدىغان، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن دىن دېگەن مۇشۇنداق نەرسە ئوخشايدۇ دەيدىغان مۇشۇنداق نەرسىچۇ بولۇپ قالىدۇ. ئەمما بۇ نەرسىنىڭ ئۆزىنى رەسمىي بىر شەكىلدە، تولۇق بىر شەكىلدە ئوقۇپ، بىر قانچە يىل، مەن ئەرەبچىنى ئاشۇنداق ئوقۇپ، ئەرەبچە كىتاب ئىسلام دىنىمىزنىڭ تىلى بولغاندىن كېيىن، مۇشۇنداق قىلغان بولسا، ئەسلىدە بۇنداق بىر ئىشچۇ ۋۇجۇدقىچۇ چىقمايدۇ. ئەل پەسلۇ سانى. ئىككىنچى پەسىل. فىل مۇتلەقى ۋەل مۇقەييەدى. بۇ لەپزى مۇتلەق ۋە لەپزى مۇقەييەدنىڭكى ئۈستىدىكى پەسىل بۇ دەيدۇ ئەمدى. مۇتلەق دېگەن نېمە؟ مۇتلەق ئىسىم مەپئۇل، ھەممىمىز بىلىمىز. ئەتلەقە يۇتلىقۇ ئىتلاقەن فەھۇۋە مۇتلىقۇن ۋە زاكە مۇتلەقۇن. ئانداق بولغاندىكىن بۇ سۇلاس مەزىد بولدى، سۇلاس مۇجەررەد شۇ. تەلەقە يەتلىقۇ. نېمە دېگەن گەپ؟ تەلەقە يەتلىقۇ دېگەن كەتتى. راۋان بولۇپ شىررىتى كېتىپ قالدى. ھېچقانداق توسالغۇ يوق دېگەن گەپ. شۇ ئىچى سۈرۈپ كەتكەننىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ تەلەق دەيدۇ. ئىچى سۈرۈپ، توختىغان يەردە توختىماي چىقىپ كەتكەندىن كېيىن ئەرەبچىدە تەلەق چۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مۇتلەق دېگەن نېمە دېگەن گەپ ئەمدى؟ بۇ ئىسىم مەپئۇل بولغاندىن كېيىن مۇتلەق، يەنى قويۇۋەتتى، يەنى ئەسىر، بۇ پۇتىغا كىشەن سېلىپ، مۇنداق قىلىۋاتقان ئادەم ئۆزى قويۇۋەتكەن بولسا، ئۇنى مۇتلەق، ئۇنى قويۇپ بەرگۈچى ئادەم مۇتلەق، يەنى قويۇۋەتتى بۇ ئادەمنى ئىشكەلدىن ئېلىپ، مۇنداق، يا قۇلنى ئۆزى ئازاد قىلىپ قويۇۋەتتى دېگەن نېمە بولىدۇ؟ راۋان بولۇپ ئەمدى نېمە قىلسا ئۆزى ئەركىنلىككە ئېرىشتى دېگەن گەپ. ئاندىن بولغاندىن كېيىن مۇتلەقنىڭكى ھازىرقى لۇغەت مەنىسى، يەنى قويۇۋېتىلگەن، ئۇنىڭدا ھېچقانداق بىر چېگىك ئەپرادىنى، مەسىلەن، بىر لەپزى بار. ئۇ لەپزىنىڭكى ئۆزى، مانا شۇ جىنس ماھىيەتنىڭ ئىچىدىچۇ ئۇ بار. بار بولغاندىن كېيىن شۇ ماھىيەتنىڭ ئىچىدىكى ئاشۇ جىنسىنىڭكى، يەنى ئاشۇ جىنس ماھىيەتنىڭ ئىچىدە بىر نەچچە ئەپراد بولغاندىن كېيىن ئەپرادلارنىڭ ئۆزىنى، ما جىنسى بولغان لەپزىنىڭ ئۆزى ئۆز ئىچىگە ئېلىشتا، مانا ئۆز ئىچىگە ھەممە ھۆكۈمنى، ئاشۇ ھۆكۈم قىلغاندىكىن بۇنىڭ ئۈچۈن ئەپراد، بىر مۇنچە ئەپراد بار. مەسىلەن، ئىنسان دېسەك، ئىنسان دېسە ھەر ئايال 8 مىليارد ئىنسان ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئىنسان دېمەكلىكتىن مۇشۇ گەپنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىنسان دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، مەسىلەن، يا قارا تەنلىك، يا ئاق تەنلىك چىقىرىۋاتىمىز دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ مۇقەييەت. يەنى ئىنسانلىق دېگەن ماھىيەتنىڭ ئۆزىدىن، قارا تەنلىك بولغان يا باشقا تەنلىك بولغان نەرسە خىتاينىڭ ئۆزىنى مانا چىقىرىۋاتتۇق دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە نېمە بولىدۇ؟ ئاندىن كېيىن ئۇنى ئۇقتۇرمايدۇ، ئىنسان دېگىلى بولمايدۇ دېگەندىكىن، قالغان ئىنسان بولسا ئانى چىقىرىدىغان مۇقەييەت بولىدۇ، مۇتلەقچە بولمايدۇ. ئەمدى ئىنسانلار مۇنداق دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىسىگە بۇ نېمە قىلىدۇ؟ ئۇنى بىلدۈرىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مۇتلەق دەيمىز. شۇڭا مۇتلەق دېگەندىن كېيىن، مەنتىقتا ئەنە، ئەل ئىنسان ھايۋانۇن دەيدۇ. ئىنسان نېمىدۇر؟ ھايۋان دەيدۇ ياكى ناتىق دەيدۇ. بۇ يەردە نېمە دېگەن گەپ؟ ئىنسان ھايۋان دېگىنى ئىنسان جىنسىيىتى، ئىنساننىڭكى ماھىيىتىگە كىرىدىغان پۈتۈن ئەپرادلارنىڭ ھەممىسى جانلىق. شۇنداقمۇ؟ مىدىرلاپ تۇرىدۇ يەنى. بۇنى مىدىرلاپ تۇرىدۇ. ھەم ناتىق. بۇ نەۋئىي دەيمىز يەنى. بۇ نېمە بولدى؟ مۇتلەق بولغان بولدى. ئەمدى مۇقەييەت دېگەن نېمە؟ قەييەدە يۇقەييىد تەقيىد دېگەن نېمە قىلدى؟ چىگدى دېگەنچۇ مەنىدە. ئەمدى قادە يەقۇدۇ قىيادەتەن نېمە قىلدى؟ سۇلاسى مۇجەررەد مەنىسى باشلاپ ئېلىپ ماڭدى، قوماندانلىق قىلدى دېگەن گەپ. يەنى باشلاپ ئېلىپ ماڭدى دېگەن گەپ. باشلاپ ئېلىپ ماڭدى، قىيادەت قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەم بېشىدا ماڭغان بولسا، قالغانى قالغان ئەگەشتىپ ماڭغان بولسا، دېمەك، قالغان ئادەملەرنىڭ ئۆزى كىشەن سەپ ئېلىپ ماڭدى، قوڭغا سەپ، نېمە دېسە ماقۇل دەپ دېگەن گەپ بولىدۇ. بۇ. ئەمدى بۇنىڭكى پەئەلە يۇپەئىلۇ بابىدا نېمە؟ قەييەدە يۇقەييىد تەقيىد. يەنى نېمە قىلدى؟ كىشەنلىدى. يەنى قەيت قىلىپ ئۇنى چىگدى. ھەممە يەرگە بارمايدىغان ئاپىرىپ بوغۇپ قويدى دېگەن گەپ. مۇقەييەت دېگەن گەپ. يەنى شۇڭا قەيتنىڭكى ئۆزى كىشەننىمۇ قەيت دەيدۇ ئەرەبچىنىڭ ئۆزىدە. ئەمدى مۇقەييەت دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى مۇقەييەت دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ بىر لەپزىي بولۇپ، ئۇ كىشەنلەنگەن لەپزىي. يەنى ئۇ لەپزىي ئۆزى ئام بولسىمۇ، ئۇ ئام بولغان ماھىيەتتىكى ئەپرادنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئالماي، ئۇنى توسۇپ قويۇپ، ما لەپزى مانىڭ نېمىسى مانىڭ بارمايدۇ، ئەمما جىنسىدا بار. مانا مۇشۇنداق لەپزى نېمە دەيمىز ئۇنى؟ مۇقەييەت شۇ دەيمىز. ئاندىن ئۇنىڭكى قۇرئانى كەرىمدە مۇشۇنداق مۇتلەق ياكى ھەدىس رەسۇلۇللاھدا مۇشۇنداق مۇتلەق ياكى مۇقەييەت لەپزى كېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇقەييەت نېمە بىلەن بولىدۇ؟ ياكى باشقا بىر ئايەت كېلىدۇ، ياكى ئۇ سۈپەت، ئۇنىڭدىن كېيىن كەلسە مەۋسۇپ سۈپەت كېلىدۇ، يا زەرپ كېلىدۇ، ياكى مانا شۇنىڭغا ئالاقىدار بولغان چېتىقلىق يا مەپئۇل كېلىدۇ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنى چىگىپ قويىدىغان گەپ. چىگىپ قويغاندىن كېيىن بۇ لەپزنىڭ ئۆزى ئىچىدىكى ماھىيەت ھەممىنى شۇ ئۆزىگە ئالماي، مەسىلەن، بىر ئالىمكى نېمە ئىدى؟ بىر ئالىمكى، مەسىلەن، ئەل ئالىمۇ، مەسىلەن، ئىراقلىق ئالىم. ئەمدى ئەل ئالىمۇل ئىراقىيۇ ياكى تۈركىستانىيۇ دېسە، ئۇ چاغدا تۈركىستانلىق ئالىم دېگەن گەپ نېمە بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئالىمنىڭكى ئۆزىنى تۈركىستانىيۇ دېگەن لەپزىي سۈپەت، مەۋسۇپ سۈپەت بولۇپ كېلىپ، بۇنى نېمە قىلىۋەتتى؟ قەيت قىلىۋەتتى. قەيت قىلىۋەتتى، پۈتۈن ئالىمنى ئۆزىگە ئالماي، مۇشۇنى شۇ ئۆزىگە ئالغان بولدى. بۇ نېمە بولغان بولىدۇ؟ مۇقەييەتچۇ بولغان بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ پەسىلنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمدە مۇشۇنداق ھەدىس رەسۇلدا مۇتلەق ۋە مۇقەييەت مۇشۇنداق لەپزى كەلگەن بولسا، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قانداق قىلىمىز ۋە ئۇنىچۇ قانداق بىر تەرەپ قىلىمىز؟ بۇنىڭ ئۈستىگە بار. باردى بىزنىڭ ئەسھابلىرىمىز. كىم ئۇ بىزنىڭ ئەسھابلىرىمىز؟ ئىمام ئەزەم، ئىمام ئەبۇ يۈسۈپ، ئىمام مۇھەممەد قاتارلىق ھەنىپىي مەزھەپنىڭكى ئاساس نېمىلىرى ئۇ؟ مانا ئالىملىرى. مۇجتەھىد ۋە تەخرىج. بۇ يەردە ئىمام بىزنىڭ ھەنىپىي مەزھەپنىڭكى ئاساس قارىشىدا بىرسى ساھىبىل مەزھەپ دەيدۇ. ساھىبىل مەزھەپ دېگەن كىم؟ شۇ مەزھەپنى قۇرۇپ چىققان باشتىكى ئادەم. ئىمام ئەزەم ئەبۇ ھەنىپە. ئۇنىڭدىن كېيىن نېمە؟ ئۇ ھېلىقى تەخرىج دەيدۇ. يەنى تەخرىج، تەرجىھ دەيدۇ. ئاندىن كېيىن تابىئىي دەپ. ئۇنىڭدىن كېيىن ساھىب مەزھەپ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن مەزھەپنىڭ ئىگىلىرى، مەسىلەن، ئىمام ئەزەم، ئىمام ئەبۇ يۈسۈپ، ئىمام مۇھەممەد قاتارلىق ئالىملار. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭكى گېپىنى تەرجىھ قىلىدىغان تەرجىھلەر بار. تەرجىھ، يەنى ما سەن ئوبدانراق دەيدىغان، مەن ساھىبىل ھىدايە دېگەندەك بۇنداق بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ساھىبى نېمە؟ تەخرىج. تەخرىج دېگەن ئاش ئىماملارنىڭكى گېپىنى ئاساس، يەنى ئۇسۇل قىلىپ، ئۇنىڭدىن ئاندىن شاخلىتىپ مەسىلىلەرنى ئۆزى كۆپەيتىدىغان. بۇنداق بىر ئالىمچۇ بولىدۇ ئەمدى. بۇنداق نەرسىگە بۆلۈنىدۇ. يەنە بىرسى نېمە؟ ئاندىن كېيىن ئۇنىڭ بىر مەلۇماتى يوق. پەقەت نېمىسى ماقۇل دەيدۇ؟ ئومۇمىي خەلق. يەنى مۇشۇ تۆت ئېتىبار بىلەنچۇ، نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. شۇڭا بۇ يەردىكى بىزنىڭ ئەسھابلىرىمىز دېگەن ساھىبىل مەزھەپتىن ئىبارەت بولغان ئىمام ئەزەم، ئىمام ئەبۇ يۈسۈپ، ئىمام مۇھەممەد قاتارلىق ئالىملارنى نېمە قىلىدۇ؟ كۆزدە تۇتىدۇ. دېدى، بىز، باردى بىزنىڭ ئەسھابلىرىمىز، شۇنىڭكى جەزمەن مۇتلەق لەپزى، ئاللا تائالانىڭ كىتابىدىن مۇتلەق بولغان لەپز، قاچانكى مۇمكىن بولسا ئەمەل قىلىش شۇنىڭكى ئىتلاقىغا. يەنى ئۇ مۇتلەق بولغان لەپزگە، مۇتلەق بويىچە ئەمەل قىلىش ئۇ يەردە مۇمكىنچىلىكىچۇ باركەن. ھېچقانداق بىر يا توسالغۇ يا بىر نەرسە يوق. ئۇ چاغ ئۆزىدە بۇ مۇتلەققە بىر نەرسە قوشۇپ قويۇش. مانا خەبەر ۋاھىد بىلەن ۋە قىياس بىلەن ئۇنى قوشۇپ قويۇش مۇتلەق نەرسىنىڭ ئۆزىگە ئىمكان، يەنى ئەمەل قىلىش ئىمكان بار. ئىمكان بۇ تۇرقۇن ئاپىرىپ بۇنىڭغا ئاندىن كېيىن ۋاي ھەدىس كەلدى ياكى مېنىڭ ئەقلىمگىچۇ مۇۋاپىق كەلمىدى دەپ، بۇنى ئاندىن كېيىن بۇنى قوشۇپ ئاندىن كېيىن بۇنى بويىچە ئەمەل قىلىمىز دەپ مۇنداق دېيىشنى نېمە دەيدۇ بىزنىڭ ھەنىپىي مەزھەپتىكى ئالىملىرىمىز؟ دۇرۇس بولمايدۇ. ئاشۇ مۇتلەق بويىچە نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئەمەل قىلىمىز. ئەمما مۇتلەقنىڭكى ئۆزىنى مۇتلەق بويىچە ئەمەل قىلغىلى بولمايدىكەن. بىر توسالغۇ باركەن. توسالغۇ بولۇپ قالسا، ئاندىن كېيىن بۇ يەرگە بۇنىڭ ئىزاھاتى ئۈچۈن نېمە ئەكېلىمىز؟ ھەدىسنى ئەكېلىمىز. ياكى قىياسقا، قىياس ئاندىن كېيىن نېمە دېمىز تەلەپ قىلىدۇ؟ مانا قۇرئان ھەدىس ئاساس قىلغان قىياس بۇ ئەمدى تەپەككۇر. مانا مۇشۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە قىلىمىز؟ بۇ يەردە ئۇنىڭغا شۇنداقچۇ ھۆكۈمچۇ بېرىمىز دەيدۇ. مانا بۇنىڭ مىسالى ئاللا تائالانىڭ سۆزى مۇنداق ئەمدى مىسال. نېمە دېدى ئاللا تائالا؟ فەغسىلۇ ۋۇجۇھەكۇم ۋە ئەيدىيەكۇم. يۇيۇڭلار سىلەر سىلىنىڭ يۈزۈڭلىنى دېدى. يەنى يۈزۈڭنى نېمە قىلىڭلار؟ يۇيۇڭلار دېدى. بۇ يەردە ئەمدى پەس ئانداق بولغاندىكىن مەمۇرۇن بىھ نېمىدۇر؟ يۇيۇشتۇر ئىتلاق بىنائەن. يەنى نېمە دەپتۇ ئاللا تائالا؟ يۈزۈڭنى يۇيۇڭلار، قولۇڭنى يۇيۇڭلار، پۇتۇڭنى يۇيۇڭلار دەپتۇ. يۇيۇڭلار دېگەن گەپنىڭكى ئۆزى مەمۇرۇن بىھ شۇ، ئاللا بۇيرۇغان نەرسىچۇ شۇ. ئانداق بولغاندىكىن مۇتلەق، يەنى يۇيۇڭلار دېگەننىڭ ئۆزىدىن، نېمە دېمەپتۇ؟ نىيەت قىلىپ يۇيۇڭلار. ياكى مانداق قىلىپ يۇيۇڭلار، يا ئانداق قىلىپ يۇيۇڭلار دېمەپتۇ. يەنى مۇتلەق يۇيۇشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىچۇ قىلىڭلار دەپتۇ. يەنى نىيەت قىلىپ يۇيۇڭلار دېمەپتۇ. دېمىگەندىن كېيىن زىيادە قىلىنمايدۇ بۇ يۇيۇش دېگەن گەپنىڭ ئۆزىگە. مانا نىيەتنىڭكى شەرتى نېمە قىلىنمايدۇ؟ مانا، زىيادە قىلىنمايدۇ. ۋە تەرتىپنىڭ شەرتىنى ئاقىم ئاقا، نېمە قىلىشنى، مانا شەرتىنى، ۋە بىسمىللا دېيىشنىڭ شەرتى خەبەر بىلەن، ھەدىس بىلەن كەلدى. ئانداق بولغاندىن كېيىن مانا تاھارەتنىڭكى ئاشۇ پەرزنىڭ ئۆزى، مانا تۆت نەرسە بولغاندىن باشقا نېمە دەيمىز؟ ۋاي ھەدىس بولغاندىن كېيىن، ئىننەمەل ئەمالۇ بىننىيەتى دە، ئۇنداق بۇ ئەمەل بولغاندىن كېيىن، بۇ نىيەت لازىم دەپ ئۇنى شەرت قىلمايمىز. شۇنىڭدەك ئاقىم ئاقا، يەنى تەرتىپ بىلەن باشتا قولنى يۇيۇپ، ئۇنىڭدىن كېيىن ئەزانى يۇيۇپ، ئۇنىڭدىن كېيىن يۈزنى يۇيۇپ، ئۇنىڭدىن كېيىن، قولنى يۇيۇپ، ئۇنىڭدىن كېيىن بېشقا مەسىھ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن پۇتنى بىر تەرتىپ بىلەن قىلىش. بۇ ۋاجىپ. چۈنكى ھەدىس مۇشتاق كەلدى. يەنە بىر ساندىن كېيىن مۇۋالات، ئاقىم ئاقا. يەنى ما قولىمىزنى يا يۈزىمىزنى يۇيۇپ، ئاقىدىن ئازراق تۇرۇپ، پۇتىمىزنى يا بىلىكىمىزنى يۇساق بولمايدۇ دەيدۇ ئەمدى. بۇنداق قىلماس، ئاقىما قۇرۇپ كەلگۈچىلىك، ئالدىنقى ئەزا، بۇنداق يۇيۇش شەرت. بۇ تاھارەتنىڭكى نېمىسى ئۇ پەرزى دېيىش. شۇنىڭدەك بىسمىللا دېيىش. ئاندا ئۇنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى ناھايىتى جىق، بىسمىللا دەپ، ئۇ باشلانغان ھەر قانداق ئىشنى دېگەن. ئۇنداق بولغاندىن كېيىن تاھارەتنىڭكى پەرزى، مانا بىز، مۇشۇ تۆت نەرسىنى ئوشۇق قىلىمىز. شۇنىڭدا تاھارەتنىڭ پەرزى تۆت، شۇنىڭدا سەككىز بولىدۇ دەپ، قوشۇپ قويىدىغان، ھەدىس رىۋايىتى دەپ، مانا، غۇسۇلدىن ئىبارەت بولغان، غەسلدىن ئىبارەت بولغان بۇ نەرسە قوشۇپ قويۇشقا بولمايدۇ. چۈنكى ئايەت نېمە؟ ئۆزىنىڭ ئىتلاقى بىلەن ئەمەل قىلىش نېمە؟ مۇمكىن. نېمىشقا؟ قانداق ئەمەس؟ ئاللا تائالا يۇيۇڭلار دېدى، يۇغاندىن كېيىن نىيەتنىڭكى ئېھتىياجى يوق. ئاقا، ئاقا، يۇيۇڭلار دېگەن گەپ، ئانداق يۇيۇڭ دېگەن مۇشتاق يۇغان بولسا، بىر قاتار بۇ ئادەمنىڭ ئۆزى پەرزنىڭ ئۆھدىسىدىن چىقىدۇ. بۇنىڭ بىلەن تاھارەتچۇ بولىدۇ دەيمىز. ئۇ چاغدا ئۆزۈڭ نىيەت قىلمىساڭ بولمايدۇ. ياكى بولمايدۇ، ئاقا، ئاقا يۇمىساڭ بولمايدۇ. بۇنداق بولسا ئانداق بولۇپ كېتىدۇ دەيدىغان بىر نەرسىچۇ يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا بىز ئۇنى نېمە دېمەيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تاھارەتنىڭكى پەرزى، شەرتى دېمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيمىز؟ لېكىن ئەمەل قىلىنىدۇ خەبەرگە. مانا ھەدىس كېپتۇ يا، خەبەرگە. بىر يولغا بارغانكى ئۆزگىرىپ كەتمەيدۇ، شۇنىڭ بىلەن كىتابنىڭ ھۆكمى. كىتابنىڭ ھۆكمى بولغان يۇيۇشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزى يۇيۇپ كەتمەي، ئۆزگىرىپ كەتمىگۈدەك دەرىجىدە ئۇ خەبەرگىمۇ ئەمەل قىلىمىز. قانداق قىلىمىز؟ ھەدىسكىمۇ ئەمەل قىلىپ دېيىلىدىكى، مۇتلەق يۇيۇش پەرز. كىتابنىڭ ھۆكمى بىلەن. مانا، فەغسىلۇ، ئىغسىلۇ دېدى. ئەمدى نىيەت سۈننەتتۇر خەبەرنىڭ نېمىسى بىلەن؟ ھۆكمى بىلەن. خەبەرنىڭ ھۆكمى نېمىدى؟ ئىننەمەل ئەمالۇ بىننىيات دېدى. ئانداق بولغاندىكى تاھارەت ئېلىش ئەمەل بولىدۇ. ئەمەل بولغاندىكى شۇڭا بۇ نىيەت قىلىش ئۆزى سۈننەت دەيمىز. شۇنىڭدەك مانا ئۇنىڭدا، نېمىنى، ئاندىن كېيىن تەرتىپ ۋە ئارقا-ئارقا ئېلىش، شۇنىڭدا بىسمىللا دېيىشنىڭكى ئۆزىنى نېمە دېمەيمىز، ئۇنى زىيادە قىلمايمىز. بۇ يەردە مۇتلەق يۇيۇش نېمە؟ پەرز. مانا بۇ نەرسىنى مانا خەبەرگە بىر ئەمەل قىلىمىز، ئۇنىڭغىمۇ سۈننەتكىمۇ، ئۇ نېمە دەيمىز؟ ئۇنىڭ تاھارەتنىڭ سۈننەتلىرى دەپ مۇنداق نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ئەمەلچۇ قىلىمىز دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، قۇرئان ھەدىسكە مۇشۇنداق بىر نەرسە كېلىپ قالغان بولسا، ئۇ چاغىمىزدا مۇشۇ بويىچە نېمە قىلىدىكەنمىز؟ ئەمەلچۇ قىلىدىكەنمىز. قۇرئاننى مانا چۈشىنىشتە بۇ ئەڭ مۇھىم. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرى بار. ھەدىسلىرىنىڭكى ئۆزى، مانا مۇشۇنداق نېمە قىلىمىز بۇنىڭغا، مانا ئاشۇنداق كېلىپ قالغان بولسا بۇنى، قۇرئاندا بار، جەزمەن ئۇ ئىلاھنىڭكى سۆزى، ئاللانىڭ سۆزى بولغاندىكىن ئۇنىڭكى دەرىجىسى پەۋقۇلئاددە يۇقىرى بولىدۇ. پەرزنىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىمدىچۇ دېيىلىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسىدا سۈننەت ۋە نەرسىچۇ دېيىلىدۇ. بۇنداق دېگەنلىكتىن ئۇ سۈننەت تۆۋەن كەلگەنلىك ئەمەس. يەنى ھۆكۈم جەھەتتە مۇشتاقچۇ بولىدۇ ئەمدى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتىگە مانا نېمە قىلىش ۋاجىپ؟ ئەگىشىشچۇ ۋاجىپ ئەمدى. شۇنىڭغا ئوخشاش دەيمىز بىز، ئاللا تائالانىڭكى، «الزانية والزاني فاجلدوا كل واحد منهما مائة جلدة» دېگەن سۆزىدە شۇنىڭغا ئوخشاش دەيمىز. قانغا ئوخشاش؟ «اغسلوا وجوهكم» دېگەن ئاش ئايەتتە نېمە دېگەن بولسا، ما ئايەتتىمۇ ئەينەن شۇنى دەيمىز. قانداق دەيمىز؟ ئاللا تائالا شۇنداق دېدى. زىنا قىلغۇچى ئايال ۋە ئەر بولغان بولسا، ئۇرۇڭلار، ھەر بىرسىگە بۇ ئىككىسى 100 قامچا ئۇرۇڭلار دېدى. يەنى ئەر ئايال ھەر ئىككىلىسى مۇشۇنداق، توي قىلماي، مۇھسىن دەرىجىدە ئاشۇنداق زىنا قىلىپ قالغان بولسا، بۇنى ئىقرار قىپتۇ، ھەي، قالغان ئادەمنى كۆردۈم دەپتۇ. مۇشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئۇنىڭغا بېرىدىغان جازا نېمە؟ 100 دەررە ئۇرىمىز. قۇرئان بۇنى بىلدۈرىدۇ. بۇ نېمە؟ مۇتلەق. مانا، ئاشۇنداق جىنايەت قىلغان بولسا، جىنايەتنىڭ ئومۇمىي، ئىجرا، ئۇنىڭكى بېرىلغان جازاسى نېمە؟ 100 دانە دەررە. ئۇنداق 100 دانە قامچا. قامچا بولغاندىكى، بۇ ئۇنىڭكى نېمىسى بولغان بولدى؟ مۇتلەق بولغان بولدى. مانا، جەزمەن كىتاب. مانا، قۇرئانى كەرىم. قىلدى بۇ قۇرئانى كەرىم 100 دانە، مانا، دەر ئۇرۇشنى، مانا، ھەد قىلدى زىناغا. مانا زىنادىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ جىنايەتكە 100 دانە قامچا ئۇرۇشنىچۇ نېمە قىلىپ بەركەتتى؟ جازا قىلىپچۇ بەركەتتى. ئانداق بولغاندىكىن زىيادە قىلىنمايدۇ. بۇ 100 دانە قامچىنى ئۇرۇشتىن ئىبارەت بولغان بۇ جازاغا مانا بۇ نېمە قىلىشنى، پالاشنى ھەد قىلىپ. مانا ئۇنى ئۇ يەنە زىنا قىلغاندىن كېيىن ھەم 100 قامچا ئۇرىمىز، ئۇنىڭدىن كېيىن بۇنى پالاۋاتىمىز. ئۆزۈڭ مەھەللىسى يىراق بىر يەرگە ئاپىرىپچۇ پالاپ، خەق بىلەن ئارىلاشمايدىغان ئەكىۋاتىمىز. دېگەن بۇ گەپنى زىيادە قىلالمايمىز. زىيادە قىلساق نېمىلەر قىلىپتۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، «البكر بالبكر جلد مائة وتغريب عام» دېگەن. نېمە دېگەن؟ قىز، قىزنىڭكى قىزى بىلەن مۇشۇنداق زىنا قىلىپ قالغان بولسا، مانا ئۇنىڭكى جازاسى 100 قامچىدۇر ۋە 1 يىللىق نېمە قىلىشتۇر؟ پالاشتۇر، پالاش كېرەك دېگەن. دېگەندىن كېيىن ئاندىن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي، 100 قامچا ئۇرۇشقا قۇرئاندا بار. ئۇنداق بولغاندىكىن ما دېسە، مانا 100 يىل، مەن بىر پالاش دېگەن گەپنىڭكى ئۆزى، پالىۋېتىش دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە باركەن. ئۇنداق بولغاندىكىن جىلدى ئۇرۇش، 100 قامچا ئۇرۇش بىلەن بىرلىكتە ئۇنىڭكى بېرىلىدىغان جازا 1 يىل ئاش ئۆيدىن، مەھەللىسىدىن، جامائەتتىن ئايرىۋېتىش كېرەك دەپ بۇنى زىيادە قىلغىلىچۇ بولمايدۇ. بەلكى ئەمەل قىلىنىدۇ. ئۇنداق بولغان بولسا، ھېلىسى ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن تۇرسا، ما قۇرئانى كەرىمدىغۇ ئەمەل قىلدۇق. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ دېگەن تۇرسا، 100 قامچا ئۇرىمىزغۇ، ئۇنى ئەمەل قىلىمىز، ھەدىسنىڭكى ئىزاھاتى دەپ. ئاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى پالىۋاتىمىز دېگەن گەپ، 1 يىل پالىۋاتىمىز دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ھەدىس تۇرسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام سابىت بولغاندا تۇرسا، سەھىھ تۇرسا، بۇنى نېمە ئۈچۈن ئەمەل قىلمايمىز دېسە، تاشلىۋاتىمىزمۇ؟ ياق، ئۇنى تاشلىمايمىز. قانداق قىلىمىز ئۇنى؟ ئۇنىڭغىمۇ ھەر نېمىدە لايىقىدا ئەمەل قىلىمىز. قانداق قىلىمىز؟ بەلكى ئەمەل قىلىنىدۇ خەبەرگە. بىر يولغا بىنائەنكى ئۆزگىرىپ كەتمەيدۇ، ئۇ يولدا كىتابنىڭ ھۆكمى. كىتابنىڭ ھۆكمى مانا نېمە قىلىپ كەتمىگۈدەك، ئۆزگىرىپ كەتمىگۈدەك دەرىجىدە، ئاندىن كېيىن بۇ سۈننەتكە ئەمەل قىلىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پەس بولىدۇ. مانا 100 قامچا ئۇرۇش شەرئىي تەرەپتىن ئۆگىتىلگەن، شەرئىي تەرەپتىن بەكىتىلگەن جازا بولىدۇ كىتابنىڭ ھۆكمى بىلەن. يەنى 100 قامچا ئۇرۇشنىڭكى، مانا 100 قامچا ئۇرىدىكەنمىز، بۇ نەدىن كەلدى دەيمىز؟ قۇرئانى كەرىمدە سابىت بولدى، بۇنىڭ سابىت دەيمىز. ئەمدى 1 يىللىق، پالىۋېتىش، يەنى قولغا ئېلىش ئۈچۈن دېسە، بىر يىللىق پالىۋېتىشنىڭكى ئۆزى مانا نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەشرۇ بولىدۇ، يول قويۇلغان بولىدۇ سىياسەتەن. نېمىنىڭ خەۋىرى بىلەن؟ خەۋەرنىڭ ھۆكمى بىلەن. يەنى ھېلى سىزنىڭكى كېلىپ قاپتۇ. بۇ يەردە بىر يىل پالايمىز دېگىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ئاشۇ ئەمىر ئۇمرا بولغان ئاشۇ رايوندا ياشاۋاتقان ئەمىر بولۇپ، مانا ھاكىمىيەت تۇتۇپ ياشاۋاتقان ئىشنىڭكى، ئادەمنىڭكى سىياسىتىگە باغلىق. ئەگەر شۇ ئادەم سىياسەت يۈرگۈزۈپ، يەنە ئاشۇنداق 100 قامچا ئۇرساقمۇ ئۇنماي، ئۇ چاغدا زىيادە ئاشتاق بولۇپ كەتكەن بولسا، يا زىنا ئىشى دەيدۇ، جىق بولۇپ كەتكەن بولسا، يەنى سىياسەتەن بۇنىڭغا ئاندىن كېيىن بۇنى ئالدىن ئېلىش ئۈچۈن ئاندىن كېيىن بىر يىل پالىۋېتىش ئىشىنى ئۇ ئادەم قىلسا بولىدۇكى، مانا بۇ ئادەم ئۆزىگە نېمە ئۇ؟ مۇپەۋۋەز. ئانداق بولغاندا بۇ شەرئىينىڭ ھۆكمىچۇ ئەمەس دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، بۇنىڭغا چۈشىنىمىز دەيدۇ ئەمدى. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر ئاللا تائالانىڭكى سۆزىكى، «ۋەليەتتەۋەفۇ فىل بەيتىل ئەتىق» دېگەن ئاللانىڭ سۆزى. تاۋاپ قىلىڭ سىلەر بەيتىل ئەتىقنى. يەنى نېمە ئۇ؟ قەدىمىي، ناھايىتى قەدىمىي بولغان بەيتۇللا بولغان كەبىنى نېمە قىلىڭلار دېدى ئاللا تائالا، تاۋاپ قىلسۇن بۇلار دېدى. ئانداق بولغاندىكىن بۇ ئايەتكە ئاساسەن مۇتلەق تاۋاپ قىلىشنىڭ ئۆزى نېمىنىڭكى؟ ھەجنىڭكى پەرزى. يەنى نېمە بۇ؟ تاۋاپ زىيارەت، يەنى 10-قىلىدىغان كۈننىڭكى ئۆزى، ئۆزىدىكى تاۋاپ نېمە ئۇ؟ تاۋاپ زىيارەت بولۇپ، بۇ پەرز. ھەجنىڭكى ئىككى رۇكنى بار. بىرسى ئەرەپاتتا تۇرۇش، يەنە بىرسى 10-كۈندە قىلغان تاۋاپ، شۇ ئەمدى زىيارەت. بۇ نېمە ئۇ؟ مانا رۇكۇن. ئۇنداق بولغاندىكىن ئايەتتە نېمە دېدى ئاللا تائالا؟ تاۋاپ قىلسۇن دېدى. يا تەھارەت ئېلىپ قىلسۇن دېمىدى، يا بىر نەرسە دېمىدى. ئۇنداق بولغاندىكىن بۇ مۇتلەقتۇر تاۋاپنى ئاتىلىشتا بەيتۇللاغا. مانا بەيتۇللا تاۋاپ قىلىشنىڭكى ئاتىلىشتا مۇتلەق. يەنى تاۋاپلا قىلسۇن بەيتۇللانى دېدى. ئۇنداق بولغاندىكىن زىيادە قىلىنمايدۇ تاۋاپقا. تاھارەتنىڭكى مانا شەرتىنى نېمە بىلەن؟ خەۋەر بىلەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ تەھارەت ئېلىپ قىلىش كېرەككەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق قىلدى دېگەن ھەدىس بار. ئانداق بولغاندىكىن بۇنى ئاپىرىپ تاۋاپ قىلغان ئادەم جەزمەن تەھارەتسىز قىلسىچۇ بولمايدۇ. بۇ شەرت تاۋاپنىڭ مەقبۇل بولۇشى ئۈچۈن دېمەيمىز. بەلكى ئەمەل قىلىنىدۇ. مانا شۇ خەۋەرگە بىر يول بىلەنكى ئۇنىڭ بىلەن كىتابنىڭكى ھۆكمى نېمە قىلمايدۇ؟ ئۆزگەرمەيدۇ. كىتابنىڭ ھۆكمى نېمىتى؟ مۇتلەق تاۋاپ قىلىش پەرزى. ئەمدى مۇتلەق پەرز بولغاندىكىن، ئەمدى ھەدىسى بار. ھەدىسى بولغان بولغاندىكىن، بۇنىڭغا ئايەتنىڭ ھۆكمى ئۆزگەرمىگۈدەك بىر ئۇسلۇب بار، بىر يول بار. شۇ دەرىجە ئەمەل قىلىمىز. قانداق بولىدۇ؟ شۇنىڭ بىلەن بولىدۇ، مۇتلەق تاۋاپ پەرز بولىدۇ كىتابنىڭكى ھۆكمى بىلەن. يەنى تاۋاپ زىيارەت. ئەمدى تەھارەت ئېلىش خەۋەرنىڭكى ھۆكمى بىلەن ۋاجىپ بولىدۇ. ۋاجىپ بولغاندىكىن، ئاندىن كېيىن قانداق بولىدۇ؟ ئەگەر بىر ئادەم تاۋاپسىز، تاھارەتسىز، مۇشۇنداق تاھارەتسىز تاۋاپ قىلغان بولسا، ئۇ چاغدا توشقۇزۇلىدۇ. كەمچىللىكى لازىم ئىدى. يەنى تاھارەتسىز تاۋاپ قىلغان پەرزنىڭ ئۆزىنى مۇشۇنداق تاھارەتسىز، مۇشۇنداق كەمچىل قىلىپ قويدى. يەنى مۇشۇنداق بولغان بولسا توشقۇزىمىز. نېمە لازىمكى؟ ۋاجىپ بولغان تاھارەتنى تەرك ئېتىش بىلەن مانا لازىم بولغان بىر كەمچىللىك بار. شۇ كەمچىللىكنى توشقۇزۇلىدۇ نېمە بىلەن؟ قان بىلەن. قان بىلەن. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ تاۋاپنىڭ ئۆزىنى مانا نېمە قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا تەھارەت ئالماي، ئاشۇنداق تاۋاپ قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا تاھارەت بىلەن تاۋاپ قىلىشتىن ئىبارەت بۇ نېمىتى؟ ۋاجىپتى. ۋاجىپ بولغاندىن كېيىن، ئۇنى قىلمىغاندىن كېيىن، ۋاجىپنى قىلالمىغان بولسا بىر ئادەم، مانا ھەجنىڭكى پائالىيەتلىرىنىڭ ئۆزىدە بۇنى تولۇقلاشقا نېمە كېلىدۇ؟ قان كېلىدۇ. قاننى قىلىۋاتسا، ئاندىن كېيىن بۇ ئادەم خاتانىڭ ئىشى تولۇقلىنىپ، پاكىز بولغان بولىدۇ. بۇنىڭ بىلەن نېمە بولىدۇ دەيمىز؟ ئۇنىڭ بىلەن مەن ئادا بولىدۇ دەيمىز. دەيدۇ ئەمدى. دەيدۇ. يەنە شۇنىڭغا ئوخشاشتۇر، ئاللا تائالانىڭكى، «ۋەركەئۇ مەئەرراكىئىن» دېدى. رۇكۇ قىلىڭ سىلەر، ئەي مۇسۇلمانلار، رۇكۇچىلار بىللە نېمە قىلىڭلار؟ رۇكۇچۇ قىلىڭلار دېدى. رۇكۇ دېگەن نېمە گەپ؟ مۇتلەق ئېگىشىش دېگەن گەپ. مۇنداق ئېگىشسە، يەنى مۇنداق پەس بولسا، بۇنى رۇكۇ دەيدۇ ئەرەبچىدە. شۇنداقلا بېشىنى تۆۋەن قىلسا رۇكۇ بولدى. ئاندىن ئاندىن كېيىن قۇرئاندا رۇكۇ قىلىڭلار يا باشقا ئىشنى قوشۇپ رۇكۇ قىلىڭ، مانا ئوقۇڭلار، ئانى ئوقۇڭ دېگىنى يوق. مۇتلەق رۇكۇ نېمە ئۇ؟ پەرز. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ مۇتلەقتۇر، مۇتلەق رۇكۇنىڭكى ئاتىلىشىدا. نېمە مۇتلەق؟ ئاندا ئۇ زىيادە قىلىنمايدۇ. بۇ رۇكۇنىڭ ئۆزىگە تەئدىلنىڭكى شەرتىنى خەبەرنىڭكى نېمىسى بىلەن، ھۆكمى بىلەن. ئاندا ئاندىن كېيىن نامازنىڭ ئىچىدىكى رۇكۇن نېمە؟ ئالتە. ئالتىنىڭ ئىچىدە بىرسى نېمە؟ رۇكۇ قىلىش. رۇكۇ قىلىشنىڭكى ئۆزى پەرز بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن رۇكۇنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە تەدىل راۋۇر تۈپتۈز قىلىپ، ئالدىرىماي، ئەزانى جايى-جايىغا قويۇپ، مۇنداق قىلىشنىڭكى ئۆزى ھۇم بىر ئايرى بىر نېمە، پەرز دېمەيمىز باشقىلاردەك. ئۇنداقچۇ دېمەيمىز. نېمە دەيمىز؟ لېكىن ئەمەل قىلىنىدۇ خەۋەرگە، بىر ۋەجى، بىر يولغا بىنائەنكى ئۆزگەرمەيدۇ ئۇ يول بىلەن كىتابنىڭ ھۆكمى. كىتابنىڭكى پەرز دېگەن ھۆكۈم بار، بۇ ئۆزگەرمىگۈدەك بىر ئۇسۇل بىلەن ئۇ ھەدىسكىمۇ ئەمەل قىلىمىز. نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مۇتلەق رۇكۇ پەرز. مانا، مۇتلەق مۇنداق ئېڭىش ئۆزى پەرز بولىدۇ، كىتابنىڭ ھۆكمى بىلەن. تەدىل، خەۋەرنىڭ ھۆكمى بىلەنكى، ھەدىسنىڭكى ھۆكمى بىلەن بىر بولىدۇ، ۋاجىپ بولىدۇ. يەنى بىر ئادەم مۇشۇ تەدىل ئەركان قىلماي، يەنى ئاشۇ رۇكۇ قىلغان، مۇنداق، مۇنداق، مۇنداق سەجدە قىلىپ مۇشۇنداق ئىش قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپ تەرك ئەتكەن بولىدۇ. بىز مۇنداقچۇ قارايمىز. ئۇنداق بولغاندىكىن، بۇ تەدىل ئەركاننىڭكى ھۆكمى ھەدىس بىلەن سابىت بولغان بىر ۋاجىپ. مانا ما ئايەت بىلەن پەرز بولغان نەرسە نېمە ئۇ؟ پەرز. چۇ بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ بۇنىڭغا قارايمىز دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى پەرز، ۋاجىپ دېگەن گەپ چىقتى. ئەسلىدە ۋاجىپ دېگەن گەپنىڭ ئۆزىمۇ پەرز بىلەن مەنىسى ئوخشاش. لېكىن قۇرئان ھەدىسنىڭكى تەلەپپۇزىدا. لېكىن كېيىنكى ئۆلىمالىرىمىز، يەنى بۇ يەردە، بۇ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە مانا مۇشۇنداق ئىشلار بولۇپ قالدى دەپ، شۇڭا پەرزنىڭ ئۆزى قۇرئاندا سابىت بولىدۇ، ئەمما ۋاجىپ قۇرئاندا ئەمەس، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس سابىت بولىدۇ دەپ، يەنى ۋاجىپ دېگەن نېمە دېگەن گەپ؟ ھەدىس، سۈننەت مۇئەككەدە. بۇنى ھەنىپىي مەزھەپتىكى باشقا ئادەملەر ناھايىتى كۈچلەندۈرۈلگەن سۈننەت دەپچۇ ئاتايدۇ. بىز ئۇنىڭكى تەلەپپۇز بويىچە نېمە دېگەن گەپ؟ بۇنى ۋاجىپ دەپچۇ ئاتايمىز. بۇ بىر ئىستىلاھ. بۇ بىر ئىستىلاھ. بۇ يەردە ئۇ ھېلىقى، ھەنىپىي، ھېلىقى نېمىنىڭكى كىتابلىرىدا، مەسىلەن، ئىمام شاپىي، ئىمام ئەھمەدنىڭكى كىتابلىرىنىڭكى ئۆزىدە بۇ يەردە پەرز ئانچە گەپ چىقمايدۇ. مەسىلەن، بىزنىڭ كىتابلىرىمىزدا بار، مەسىلەن، زاكات ۋاجىپ دەپ ئىشلىتىلىدۇ. بىز پەرز دەپ ئىشلەتمەيدۇ بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە. نېمىشقا؟ چۈنكى ۋاجىپلار پەرز ئەسلى شەرئىي مەنىنىڭكى نېمىسىدە ئۇقتۇرۇشتا بىر. لېكىن شۇنداق بولسىمۇ، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئاۋۇ، ماۋۇ دەپ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە پەرزنىڭكى ئايرىم، ۋاجىپنىڭ ئايرىم، سۈننەتنىڭ ئايرىم، مۇستەھەبنىڭ ئايرىم بولىدۇ. مانا مۇشۇنداق نېمە قىلىمىز، بۇنىڭغا ئىشلىتىمىز، مۇنداق دەپچۇ قارايمىز. شۇڭا ما ئىشلىتىش مەسىلىسىگە ئۆزىدە بۇنىڭ ئۈچۈن دىققەتچۇ قىلىش كېرەك. بۇ يەردە ۋاجىپ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن پەرز دېمەكچى ئەمەس. پەرز دېگەنلىكنىڭ ئۆزىدىن نېمە ئەمەس؟ ۋاجىپ دېمەكچى ئەمەس. بۇ يەردىكى ئادەت. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتىكى ئۆلىمالىرىمىز ئاشۇنداق ئادەتلەندى. بولمىسا ۋاجىپ دېگەن سۈننەت مۇئەككەدە دېسە بولىدىغان گەپ. سۈننەت مۇئەككەدە دېمىدى، ۋاجىپ دېدى. ئەمدى قالغانى نېمە دەيدۇ؟ پەرز، ۋاجىپ، ھەممىنى ئوخشاش دەپ، ھەممىنى ۋاجىپ دەيدۇ. بۇنىڭغا قاراپ ئاپىرىپ، ئاندىن قالغان ۋاجىپ دەيدىغان بۇ ھەنىپىي مەزھەپتە مۇنداق، ئۇنداق دېسەك بولمايدۇ. بۇ ئادەت. ھەر بىر مىللەت، ھەر بىر خەلقنىڭكى بىر ئۆز ئالدىغا نېمە بار؟ بىر ئادىتى بار. شۇنىڭدەك ئۆرپ-ئادىتى بار. شۇنىڭدەك ھەر كەسىپنىڭكى، ھەر خىل پەندىكى ئالىملارنىڭكى ۋە ئىلىم ئىگىلىرىنىڭكى ئۆزىدىكى قوللىنىۋاتقان ۋە ئىشلىتىۋاتقان بىر تەلەپپۇزى بار. بىر سۆزلۈكى بار. ئۇنى ئاپىرىپ سەن، بىز مانا مەنە ئىشلىتىپ، سەن مانا قويۇپسەن دېگىلى بولمايدۇ. بۇنى شۇ توغرىچە چۈشىنىش كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.